حجي خمس نجركم نعاي نابزن ممتع نايب حكي بهذا بلني قويتها عدلات اندخفته حلف ثلاثة ورعي كنديك زي ثلاثة شعب مسئل له مو قويتها نايب حكي أما أخلكم سرحوا دلو تقبروا دلو عيو تمنفس أملاخ مساقهم كم دلو يري بتمالي مايك نتحدش دجازاكم موبوتا وسيدواري إني أو خيرنا تسألينا إجابير أنتي خم تقبل دلو أريد أكون من خون جن نهزبو جن يدالي يدلو أما أخلكم إجابير بزحات كتوعي بزحات كمتسيو بزح أيولنا آمين كابت بهاري إجابير حدا بزي مخنيات تقبرونا قريلا تمخنيات أيرد أنا نخون مبر إجابير جنب بزي مخنيات زي زقبرونا قريلا إجابير عيونا أبز سقعد ودا إجابير نبزحات أبز قبرنايو كمي خمس سر حان فلتوين إجابير حدا سبك زارب كله أنت يبل ن يوسف سي أبيت منقصي كتكملوا ما أنتي أمدربدا ميرو نموسيقى مدربدا خطكملوا ما أنتي أبيت منقصي ميرو أبي أجميرو أبي خم داود أكم ما يتفلتونكم كان إجابير كل شيء بزي علامة بزي حساب بزي بلان زقبرو سرح يلا حجي بزي الزمن أبزي مخانا إجابير عيوس لزلوي آمين مو بتعامي بهبلني تحلفوا بربع بسبت مشيتي عاتي حدا عبي برنامج يرنا بزعبا spiritual formations بحال ود مزبور نتندم مالتي أبصرحنا نتيوم مسانا سرحو سبات أزيناينا بناي مفساي كعابيو كلوتو بزحنا نقبل سو حجي مسفول سيميناري ناي spiritual formation program يرنا ناي بحكي تباركنا إجابير نحدث كيسرحو كسرح علو أيتوعني عندي موز قبرو نجار بانا زجمرو سرح أبانا وديو تحرن سبات بزحهم مو بزح نجار تماير كمون أما أخلنا إجابير كمون دا قبر خم تخونا يا عمن سلامي زحلفك زي أبز مس أقولك زي انتينا تزاربنا بس عباس أجانينا بس أجا زد حنسب بس أجا خمرالسي نقدنيو نخالوت كاس بس أجا نمخل كاسي أنقلنينا بس أجاينا دحنا بس أجا كن مدالس لنا لو مخان نتتصوعنا يو تصوعت ملسي مهاب لنا بزحات أبيوتنا تصوعت كم دلنا أين فلتين أجن جرمكم تصوعت ده بلو سبيلا آمين كلاتنا أملاكم فترنا أنا أمن سبات أملاك فترنا كله أبيوتنا حسابكم دلوها كن فلت علينا زتفترنا جرن حرالو فتار اللو مالتي نحر فتار خالو حساب لبو اللو مالتي كن فتر كلنا إجابير بز حسابات انت يبلو زي ودناسي كيت حسابه يتوليدو بحال تعابي حتو من حسبون ينبر إجابير ده حسبه سبه يلا علامة إجابير أب تحسب إجابير زي السبسية يلا بهوت انحر لهم إجابير بعهاتهم يجمروا سرح أيودهم مالتي كا تصوعيت قال لكم كل سب تصوعي قال سبات نمنتاي خم تتصوعوا سلدي فلتو دس زبلهم نجار ندا جبرو ندا فتسمو نبرو قال سبات قات تصوعلو حسب ترديهم علتاوي نعو نبرو مصحف قدس سوي زمرنا مصحف قدس عند حيسكم اب كالاي بيتروس مراف حدا قصره 15 زبل سلازي اتم احواتنا نصوعاتكمن نمحرايكمن كتصنعوا ازيكم تيغبروا تغادلوا تصوعكم اللهم እግዚአብሔር حريكم الله نعو كصنع منتي ግብረ መልስ የዝለኩም እዩ እንታይ ግብር ይብለና አዚኹም እንታይ ግበሉ ተጋደሉ
بزح سبات أبيوتهم تصوعد كم دلهم حسبونهم تصوعد دلهم سبات بأنا انتينا نحسب أبزي زقل قلوا سبات وين مزمران زخونو سبات وين سباخيان زخونو سبات وين كأشير زخونو وين كتفل عليه نبيت كريستيانات عيو زاتو سبات ساتهم ترحم تصوع منا نحسب مصحف قدس كن أماني زخونو كله تصوعي بطرس انتي بلنا እግዚአብሔር أو هيوتكم تصوعيت هلوه እግዚአብሔር حريكم مالو مو انتي يقبرو أزيكم انتي يقبلو تقادلون انتي خوم انتي كتتصنعوا كتتصنعوا مالت أي تصنعن مالت أي خونن انتي مالتيو بتي إنجليش تيم زبلو تكونفيرم انتي كونفيرم مالت انتي مالتيو مرققات مالتيو تقدم حجين كوان قد يفهموا لهم بر قدم ناب حدا بوتا خدكدو تيكيت مسغز اخومنا ايروبلان انتيم زبلكم you have to confirm it تبلو غزيها عدكا لها جن تخي مالت جن ايخونن تاخد قبر لك اقدمك كخيدي الكا نغرنا يبلوك confirm انت حدي قبر كايو انت يخون ولا تكيت عدكا كلها كتكيسي اي تخليني خا تاي مالتيو كخيدي الكاس نغرنا مالتهم يحكم أبزمكم يزبل እግዚአብሔር ጸውዕኩም አሎ እግዚአብሔር حريكم አሎ ተቀበልኩም ወዲኹም አይተቀበልኩምም እንደ ተቀበልኩም እንታይ ግበሩ አዚኹም ተጋደሉ እቲ አዚዩ ምግዳል ማለት ነቲ ተዋበና ጸውዕት እንታይ ምግባር ግብረ መልሲ መሃቢ ግን ሓንቲ ነገር ከነስተውዕል ዝግባአና መጽሐፍ ቅዱስ ክትጽውዑ ምኽንያት አይብልን እዩ أملاك تسوعكم سي انتي قبرو أزيكم تقادلوا أي بلنانيو أملاك كحاريكم أزيكم تقادلوا أي بلنانيو انتي سوي أملاك تسوعكم الله سي بتسرحنا يخلنا تسوعنا بتسرحنا يخلنا أملاك حرينا كابتي فقرون كابتي محرتون زتبقسا نا إجزابهر محرت أبيوتنا له إجزابهر تسوعنا له حجين خفلو دلنا واقع كنتصوع كيكونس لتصوعنا ايو كرم حجزينا غيركم يرح حدا سب فتوى سب مرعى ديمكم هندي عمت كتصليلو صنيحكم حدا معلتي تعد ما مصيو ابتعد ما دس لكم تنببون يركم تعار تابل اب ورحي حدا اسلانا 4 زي انا اتنا أنا سبيت أنت مرع كله معلتي مو يرسعني كيرسعي له وري حدا تقول له تبرز ده يذكرني تقال أي يذكرني زي أجنا يرسعني وري حدا علت إسلام 4 أبتدي حاجوسنا خطر كود تعديمكم اللهم تحرت بوتا خطر يأخذ لكم من تأيزبل واشنطن دي سي أمريكا حتى تعديمكم لهم أي تعدمكم من تعديمكم عند حرت خيرو خوينكم جن وجا كخفلكم تكيد كتعدوهم جزيخ وصلكم يو مو حجز تخلوا تخفلوا وجا سلا تعدمكم ينبر كتعدموا يخون سو مصحف قدوس انتهي زبلنا أزيكم تيجبروا تجادلوا زبلنا الناس كنتصوع وين كأجزابير كحرينا منتي يخونن እግዚአብሔር ስለዚህ መረጸናይ ኩላትና አብዮትና ጽውዒት አለና ሞብዛዕባ ጽውዒት ክንሐስብ ኩለና ዚን ክንሐስቦን ይግባአና እዩ እግዚአብሔር አብዚ ምድሪ ዝገብሮ ወይንካ ዘዓዮ ዕዮ ምስብ ሓቢሩ ዝገብሮ ስራሕ እዩ መጽሐፍ ቅዱስ ክንሪኦ ኩለና እግዚአብሔር ሓደ ነገር ከከናውን ድሕር ደልዩ እንታይ ዝገብር ሓደ ሰብ ይልዕል ንሓደ ሰብ ይጽውዕ مصحف قدس كم يزبلنا كاب أبراهام جميركم كتريو خلهم أبراهام إسحاق يعقوب دحريو خاب على موسى بعلي جوشوا بعلى كلاتهم بعلى ساموئيل أم مسافنتي دلوا كلاتهم مسافنتي إجزابير أم مدرك عيوز دلوا كله سرح بسب غيرو يزعيو إجزابير بزي سب يسرحني مصحف قدس درينا كم يدبلنا إجزابير كل شيء نسبات يتصوع بآتهم جيروقاتي أبسب دلو دليت أبسب دلو حمام أبسب دلو شجر كله بسب جيرو يزفتحه بزي سبع يسرحنيه
بملأختي كسرحو خيل نيرو جن إخبار أنا حرينايو آمين سو بيت كريستيان يخونا مدرنا يخونا أبزلخ مو عده يخون إخبار كسرحو زدليو سرح كله بسبب غيره يسرحو سو كل شيء حدا عيوخ جمر كله انت ايز قبر نسبات يتصوع حجون بمدرنا دلو سراح እግዚአብሔር ዘከናውኖ በአናዩ እግዚአብሔር አብዚ ቤተክርስቲያን ደለው ስራህ ዘከናውኖ በነፍስ ወከፍ አብዚ ዘለና ሰባት በዘይ ሰብ እግዚአብሔር አይሰርሕኒ መጽሐፍ ቅዱስ ብዛዕባ ዕብራውያን ክዛረብ ከሎ ኢየሱስ ክርስቶስና ምድሪ ዝመጸ ንምንታይ ይኽብል ከሎ ንሰብ ንምድሓን እግዚአብሔር ናይ ግድን ብሰብ ክሰርሕ ከም ዘለዎ ስለዝፍለጥ በመላእክቲ አይገበሮን በመንገይሮ بودو بإيسوس كريستوس سريحه حجون أما خلنا دلو شجر كل شيء إخبار كما يزفتحون تحيلكم إني بجنزب أيقون يزفتحوا بس حد كم يوم تحاسبهم مكنياتهم جنزب كابي يدمت كابسب سبي نتجنزب زمسو سبي ذا لينا سب انتحر لك أنت يجبر ذا لك كله إخبار هبكم عدم منترز قبرنا حبيب طعمي فلوس زخونة سبني رو أمريكا أنت يبلن اندحر فتيك اندحر دسيل كاني جنزبيك هبكاي اندحر فتيك كاجد عروقتك هبكاي يبلن إخبار كفتوكم كله جنزب يخون نزبكم إخبار كفتوكم كله سبيو ذهبكم عبيت كريستيان إخبار زخونة شجر كم تسخله كم ما أكلنا نحدا يسوعهم مالتي مسافنت اندحريكم قوم يزبل مش شجروا مش شنقهم ناب إخبار ويبلو تحرم كم ما أخلوا من تيمت سب يتس إخبار سب كبنا خلو نتسبع يخونن زفتوا ده حلف إخبار خلو نجيركمي أما أخلكم إخبار تأجر حدا سب كبوا خلو زفتوا نتسب كيخونن نمني نبيت كريستيان سو بجمر تأخذ دوز جبانا إخبار بزي سب أيسرحني السوق أسوز مالت تخلي حسب نتايو إخبار بزي سب كسرح خيليو جن مسب مسرح مريض الله طيب بحال إخبار عين دليونينا جن يدلينا God doesn't want us مالسي إخبار بزي سب كسرح يخيليو سماين مدرنا بزي سب فتيرو له استريو دلو كله بزي سب فتيرو له سلازي عين دليونينا كسرح من انت حداليو بينو انت خجبر خيليو كسرح خيليو اما صحاف قدوس جن حبيرنا كنسرح جن عدي منا سو حر سبات كاب تام دحاسبو نحر ساعتهم ديلو إخبار سي كسرح كم ديك خيل غيرهم يوم دحاسبو أنا خوي نزيع بيت كريستيان كم زجيريا أنا خوي نزيع قال قلود جميريو أنا خوي خبلو خلو أنت يوم تحاسبو بزي أناس إخبار أنت قبراي خلني كسرح أكلني قلت تحاسبو خلكم إخبار بفكرو بحياوي النتو يدلينا أمبر عين دليونينا كابزيك بفلت أثناء يخونن بحسابنا يخونن بسقانا يخونن إخبار جن أبتسرحو بحسابكن عيس لزدليت راح يسوعنا نزيو نعاي أقلقلوت كم شكمي ريايو يفلتني كم عابي عدلي ريايو زفلت لمن تاي إخبار كاباي زحشو عشحات زخونو سبات الله سكرو يخمنا إلياس تايلو إخبار بيني تعرف الله إخبار تايلو أنا زعدل هبك أمبر كندي لوني شو عاد شح زخونو سبات إخبار نعخاتكم ريبلس نمكبر سكند يوصلوني سو بزح جزء خنا قلقل كلنا بقى إخبار نحر نحنا امبيلنا يوس بقى تصفاقم ده يبلو تعيوكم زبالة شو جينا خنا حاسب يبلدان بزح مرحتي قوم يوم ده حاسبه بزح قلقلت قوم يوم ده حاسبه ساتهم كاب كل السبات فلوتات كم زخونه وين كاب فلوي كم زخونه يوم ده حاسبه مصحف كدس كن يدلين نمبر أنا دليونينا سوق نحاسب يجبانا إلى مصحف كدس تذكرويكم أب قدامي سامويل معرفة 4 هذا تاريخ قالوا قرمز بلكم شعوق زي
ፍልስጤማውያንን እስራኤላውያንን ውግእ ዝገጠሙሉ ግዜ እዩ ኣብ እንታይ ኮይኑ እስራኤላውያን ሓደ ነገር ወሲኖም በብቲ ውግእ ኸይዶም ንእግዚአብሔር ገዲፎም ኸይዶም እቲ ታቦት ኣምላኽ ኣብ ቤተ መቅደስ ገዲፎም ሳቶም በይኖም ውግእ ወፂኦም ድሓር ተሳዒሮም መጽሓፍ ቅዱስ እንታይ ይብለና 40,000 ዝኾኑ ሰባት ሞይቶም ድሓር ኮፍ ኢሎም ክሓስቡ ጀሚሮም እንታይ ኮይና ኢና ተሳዒርና መወዳእታ እንታይ እዮም ሓሲቦም በይንና ስለ ዝወፃና ብዘይ ኣምላኽ ስለ ዝወፃና እግዚአብሔር ነቲዮም ጸልኡና ሕሊፉ ይብና እሞ እንታይ ክንገብር ኣለና ኢሎም እቲ ታቦት ክመጽእ ኣለዎ ኢሎም ድሕሪ ውግእ ምስ ተጀመረ ኣብ ማእኸል እቲ ውግእ ምስ ከበደ መጽሓፍ ቅዱስ እንታይ ይብል ኩሉ ሰብ ብነፍስ ወከፍ ብመንገዱ ሃዲሙ ኣብ መወዳእታ መን ተማሪኹ እግዚአብሔር ተማሪኹ ግርም ዝብለኒ እዩ ኣብ እስራኤል ታሪክ ንእግዚአብሔር ገዲፎም ሃዲሞም ማለት እቲ ታቦት ኣምላኽ ንመን እዩ ሪፕሬዘንት ዝገብር ንእግዚአብሔር መንፈስ እዩ ድሓር እግዚአብሔር ተማሪኹ ተወሲዱ እሞ መጽሓፍ ቅዱስ ከምኡ ይብለና ኣሽዶድ ድበሃል ቦታ ወሲዶም ኣብቲ ዳጎን ቤት ጣዖት ኣብኡ ተኣሲሩ ማለት እዩ ንጽባሒቱ ክመፁ ከለዉ ዳጎን እንታይ ገይሩ ነይሩ ወዲቑ ረኺቦሞ ጽባሒቱ ክመፁ ከለዉ ዳጎን ተሰባቢሩ ረኺቦሞ እንታይ እግዚአብሔር ኣምሂሮም ነቲ ውግእ ንምስዓርሲ እስራኤላውያን ኣየድልዮንም በይኑ ክዋጋን በይኑ ክስዕር ይኽእል እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ እንሪኦ ነገር እንታይ እዩ እግዚአብሔር ንህዝቡ ኣይገድፍን እዩ ህዝቡ ግን እግዚአብሔር ክገድፎ ይኽእል እዩ እስራኤል ብዙሕ ግዜ ንእስራኤል ገዲፋ እያ ሕጂም ኣብ ቤተ ክርስቲያን ብዙሕ ሰባት እንታይ ይብሉ ንቤተ ክርስቲያን ኣይገድፋን እዩ እሱ ኣይፍርሐናን እዩ ቃል ኪዳን ስለ ዘለዎ ንቤተ ክርስቲያን ኣይገድፋን እዩ ተዓብይ ዘፍርሐና ነገር ግን ቤተ ክርስቲያን ግን ክትገድፎ ትኽእል እያ ብዙሓት ሰባት እቲ ዓብይ ሽግርና እንታይ እዩ ንእግዚአብሔር ንፈልጦ ኢና ንሓስብ ግን ዓብይ ዕዮ ሕቶም ንሕና ንእግዚአብሔር ምፍላጥና ከይኮነስ እግዚአብሔር ንዓና ምፍላጥ እዩ ኣብዚ ስቴት ሃውስ ከይድኩም ነቲ ፕሬዚዳንት ዩጋንዳ ፈልጦ የትውን ትብልዎም ኣይሰምዑኹን እዮም እቲ ፕሬዚዳንት ግን ንኤልያስ ፈልጦ እንድሕር ኢሉ ዓብይ ክብሪ እዩ መጽሓፍ ቅዱስም ከምኡ እዩ ዝብሉ ኣይትፈልጡንን ኢኹም ኣይበለን ጎይታ ኢየሱስ እንታይ ኢሉ ኣይፈልጠኩምን እዩ ኢሉ ሓደ ነገር ክንርዳእ ዝግባአና እግዚአብሔር በኣና ክሰርሕ ወይ ከዓ እግዚአብሔር ምሳና ክሰርሕ ስለ ዝመረፀና እምበር እግዚአብሔር ኣድሊናዮ ኣይኮነን መጀመርታ እንታይ ኢልና እግዚአብሔር ብዘይ ሰብ ዝሰርሖ ስራሕ የለን ካልኣይ እግዚአብሔር ብሰብ ስለ ዝሰርሖ ሕያዋይ ስለ ዝኾነ ስለ ዝፈትወና እምበር ኣድሊናዮ ኣይኮነን ሳልሳይ ብነፍሲ ወከፍ ኩላትና ምስ ኣምላኽ ክንሓብር ወይ ከዓ ምስ ኣምላኽ ክንዓይይ ኣብ ዕዮ ከዓ ክንሳተፍ ተፀዊዕና ኣላ ብነፍሲ ወከፍ መጽሓፍ ቅዱስ ከምኡ እዩ ዝብለና ኣብ ጴጥሮስ ምዕራፍ 2 ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2:9 ኩልኻትኩም ትፈልጥዎ ቃል እዩ ንስኻትኩም ግና ደግነት እቲ ካብ ጸልማት ናብ ዝገርም ብርሃን ዝጸዋዓኩም ምእንቲ ክትነግሩ ሕሩይ ወለዶ ናይ መንግስቲ ካህናት ቅዱስ ህዝቢ ጥረት ኣምላኽ ዝኾኑ ህዝቢ ኢኹም እንታይ እዩ ዝብለና ዘሎ እግዚአብሔር ፀዊዕኩም ኣሎ ካብ ምንታይ ካብ ጸልማት ናበይ ናብ ዝገርም ብርሃን ፅውዒት ዘይብሉ ኣማኒ የለን ትልቅ እቲ ዓብይ ሕቶ እንታይ እዩ ዝኸውን እንታይ እዩ ፅውዒትና እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ንምንታይ ኢና ተፀዊዕና ዝብል ሰለስተ ሓሳብ ክዛረብ እሞ ድሓር ክንጽልይ ኢና ብዙሕ ግዜ ንወስድን ኢና ቀዳማይ ዕለት ኣብ ፊት ኣምላኽ ክንከውን ተፀዊዕና ኣለና ትዛዓበይ ፀውዒት ኣብ ህይወት ኣብቲ ህይወት ክርስቲያን እንታይ እዩ ኣብ ፊት ኣምላኽ ንምዃን ዝፀውዓና እዩ ፀውዒት እዩ እዚ ከዓ መዓልታዊ እግዚአብሔር ዝጽበዮ ነገር እዩ ዝገርመኩም ግን ብዙሓት ናብ ፊት ኣምላኽ ንመጻሉ እቲ ዓብይ ምክንያት እቲ ክጨንቀና ከሎ እቲ ህይወትና ገለ ክንደሊ ከለና ጥራሕ እዩ መጽሓፍ ቅዱስ ግን እቲ ቀዳማይ ፀውዒትና ናይ ኩላትና
أفيت أملاك كنكون تسوعنا لنا نزين كما عينت ملس خم تهبو أي فلتني بزحات سبات أنت يوم زبلو جزية بالليل نقبلون السماء جن جزية لنا نمدكاس جزية لنا نمبلع جزية لنا نمسرح مخاد جزية لنا أبي خوني جزية دي بالله أفيت أملاك نمقرب جن بزح سب أنت يبلكم جزية يبلنا جن جزية دي بلو سب علولي بهيوت كلاتنا لومي برقص أي ندى نحر بهيوت علىنا إربان 24 ساعة تواي بنالو 23 يزبس حني زبل سبالو ناتيس قدي لنا الله زبلالو جن تجنزبنا كم زي باجت كم نجبرو جزينا كأج باجت نجبروينا زي نمدكاس زي نمبلع زي نسرح زي نتيك توك مسترفنا نقولتان هبو حد جزء هاي ترفناني مو جزء يبلين كيخونا نبلوسي نتاينا نخنبل زقبانا إزيس يتكمل يلي كم نجاري يلس جزء أي مدبلوني نبلو نجاري أبي وقتنا بزحات سبات إزيس يتكمنيو اليوم جزء زي هو نجار حدا نتاين علكمني أفيت أملاك مقرابي جن بحكي أبزي بهوت كبدلو السبات أبي عدل زلوهم أبي بيتمنجس خاط وزخلو سبات يخون أبي عدل زلوهم سبات على تعويه أفيد أملاك كربو زخلو سباتهم كم كريستيان مخوانا زرعي أبي نقدر نتاين جحيلكمني بزي حدا حجازي أفيد أملاك نقرب عدل تواهبنا له مصحف قدوس أب ماركوس 3:14 تاي زبل مسو ما أنتي خونون كسبكم ما أنتي كل أخومن 10 تخلته جبروا ميبل وتا يسوع كريستوس نسابات كتصوع خلوت مجمرة تصوعت انتايو مسؤول كخونو ما أنتي مس جوتا يسوع جزيك حلفوا ما أنتي إجزابير نحد يسرحكم كسرحلكم أي كألنيو بأخذكم حلفوا كجبر أي خلني سو مصحف كدوس انتاي زمرنا نقول لاتنا ثوابنا عدل انتاي ندحيلكم مني علا تاوي فيت أملاك كنكون إزي عدل ثوابنا له كنت عبي حتو إزي عدل تكملوا ديهم أفيت أملاك تخونوا ديهم كاب أمرهم كتسو خلهم نجو كاب عرات كتوردو خلهم أمرهم زمت تقدم أي نجار سي بلبهم زلوا نجار تراحي فيت أملاك عند حدا يخونا تعبي الشجر انتاي كله نجار حزو من الله مالتي بفلا حجي بزي زمن ده لو كريستيان تعبي نجار تفيت أملاك يخونا زدليو إيد أملاك ترحيهم زدليو دكينا عشو خلاق تين كل شيء جزاخ مسخ تعبي قالي قوية مسيا تبورساي تجوبيا كل شيء تفتش انت حس كلام مسيا كل شيء يعني اشتي قوية مسيا تحقفني نعاية تدلي كل شيء كريم كله تحنتي جوبيا تدلي تحنت جزء تدلي قال سب بيت كريستيان كم تسقله قال نجزابير نيدو ترح يزريو فوز الله دي لومي تأمرات الله دي تو بركات الله دي دومي داود كان تاي دبل فيت كام مسرع أخوسه أجببل the presence of God كاب كلوز زبالة أنتاي عند حلكم مني تفيت أملاك سيه كاب كلوز زبالة سيه نحرفي توري أخمو يدو أي ترفقكم مني بزحات كن أنت أيزرك كبير كل شيء شرشنا من تأم سبات كاب حدا شرشنا حدا شرش زخرون دحيلكم مني إدي أملاك ترح سند دليل أبزيت أمرات تغير له أبزين تأشم له كم تي عدنا ذا له خريطات مالتي أبزي حدش تقبل وسيو له بحال كله سب كله كم زغوي حجي حدش تقاو تقليص له بحال كله سب قديفو شرشو ناوي زخيد بس حاف قدوس كن كابتي إيد أملاك أقدمنا فيت أملاك كندلي يحتنا أبيوتنا حجي كله إسرائيل 4 ساعات حالفو أفيت أملاك عند حد يقربنا كثيرنا لنا نمنتهي إجزابير حدش تما علتي أبيوتنا زوس عند حيلكم مني نعوخ نفلت أمنتي بوخ أخ نفلت أمنتي لومي استوابكم كنيتات ناتكم أجندة ختفت سموي خنان نبى أملاك تقربو
ምክንያቱ ገዛኹም እዚ መዓልቲ ከይተወደአ ኣብ ህይወትኩም ክትገብሮ ዝግባእ ነገር እንታይ ሓደ ሕተቱ ሎሚ ንጎይታ ረኺበዮ ደ ብዙሓት ሰባት እንታይ እዮም ዝብሉ ሎሚ ጸልየ ደ ኖ ዓቢ ሕቶ ረኺብኩም ሞዲኹም እንጸልይና ሓደ ግዜ ዝሃበኒ ንብልና ግን ከይረኸብናዮ ከዓ ዝንወፃሉ ግዜ ከዓ ብዙሕ ግዜ ብህይወትና ተፀዋዕናዮ ፀውዒት እንታይ እንድሒልኩምኒ ኣፊት ኣምላኽ ምቕራብ ካብ ሰብ ኩሉ ዝበለፀ ዕድል ተዋሂብና ኣሎ መጽሓፍ ቅዱስ እንታይ ይብል እንታይ ዝዓበየት ሕጊ እንታይ ኣምላኽ እንድሒልኩም ዋላ ብሉይ ኪዳን ዝዓበየ ሕጊ እቲ በዓላት ምኽባር ኣይኮነን ዝዓበየ ሕጊ መስዋዕቲ ምቕራብ ኣይኮነን ተዓበየ ሕጊ እንታይ ነበር ንእግዚአብሔር ኣምላኽካ ብምሉእ ልብኻን ብኩሉ ነፍስኻን ብኩሉ ሓሳብካን እንታይ ግበሮ ኣፍቅሮ ዋላ ናይ ብሉይ ኪዳን እዚ ሕግታት ፈጽም ኣይኮነን እቲ ዋና ስራሕካሲ بمولو نفسها بمولو حسابك نبي قرب نبي እግዚአብሔር قرب تخاليت خا سون حرودي خا نخالوت كتفتو خا تخاليها قلت يا كريستوس حقين نبياتن ابزين تنطلط لنا الله ابل تاي مالتي مصحف قدس كله زمرنا انت ايود ندحيلكمني ناملاخ فتو نسابات كا فتو ازين طرحين زبالا حق النبيات نمنتايوم ندحيلكم حق زمرنا سي از كله اب تزازات مص كله وين ان املاخ كمي غيركا تفتو دحركا كمي غيركا مسب كتنبر بفلاخ النبيات بزحات ينردو ነገር እዚዩ ናይ ነቢያት አገልግሎት እንታይ ከም ዝመጽ አፊትና ደሎ ነገር ከነግሩና ጥራህ አይሆነን እሱ ይገብሩም ነቢያት ግን ዝገብሩሉ ምክንያት አለው ነቢያት እንታይ መስርሖም እንድሕልኩምኒ ሓደ ህዝቢ በትሕግ አምላክ ክልቃዕ ኮሎ አበይ ደሎ ዝብል ዮም ዘሪዩና ምስ እግዚአብሔር መኻድናን ወይን ካም እግዚአብሔር መንገዲ ተፈሊና ምጥፋና ነም ዝነግሩና ነቢያት ከመጽ ኾሎ ከመጽሐፍ ቅዱስ እንታይም ዝብሉ በትሕጊ ክትልቅዑ ኾለኹም ወሪኩም ኣለኹም ንድሕሪት ተሪፍኩም ኣለኹም በዚ ምክንያት ካ አፊትኩም ዘሎ ኩነታት ጽቡቕ አይሆነን እግዚአብሔር ይሕልፉ ህበኩም እዩ ጸላእትኩም እንድሕርግና በጎይታ ተመሊስኩም እግዚአብሔር ካ እንታይ ህበኩም እዩ حونتو كريكم يو فقرو كريكم يو كاب صلاتكم كدحنكم يو سو نا نبيات اغلغلوت انتايو اندحلكمني حنت بيت كريستيان حدا سب بقال املاك كلكع كله ابيخا بوسنك خاب افيت كان انتايلو طفاد يدلو ويس بركات يدلو اذا خنغرونا يمصيوم مصحف قدس قال نزيو حقن نبياتن زبل كل شيء بحساب يوم سرعوا حقن نبيات نمنتاي حق املاك نصبع نكتل لنا حق املاك سي نخبروا لنا اينا كن كاب حق املاك نوصن كينا እግዚአብሔር በመንፈስ አምላክ በነቢያት መጽኡ ዝነገረና ነገር እሱ እንበር ኩሉ ሻዓብ ገዛና በሐዳርና ዘሎ ሁኔታ ጥራህ ክዛረባ ይሆኑ ነቢያት መጽኡ ንሕና ካን ደልዮን ታዩ በቃ ውጻ እግዚአብሔር ከከናውልካዩ እግዚአብሔር እዚ ኸበካዩ መጽሐፍ ቅዱስ ግን ዝነገረና በፍጹም ልብኻ በፍጹም ነፍስኻ ታይግበር ንእግዚአብሔር ድላይ ማን የመጀመሪያ ጽውዒትና ነፍስና ሁሉ ግዜና ሁሉ ነመን ነመሃብ ንእግዚአብሔር ነመሃብ በቲናይ ካቶሊክ ታሪክ ወደ ነቤተ ክርስቲያን ታሪክ ከተንብቡ ከለኹም ተፈላለየ ዓይነት ጸሎት ነይሮም ሓደ ጸሎት አይ ቲንክ 16 16th century ዝነበረ ኢግናቲየስ ዝባል ሰብ ዘምጾ ጸሎት እዩ ታይባል ኤግዛምን ይባል ኤግዛምን ማለት እንታይ ማለት ምምዛን ማለት እዩ ትግርኛ ኦኬ ሶ እንታይ ማለት ኤግዛምን ማለት ናይ በሐቂ ግዜ ወሲድካስ ህይወትካ መርአይ ማለት ሶ አርባዕተ ሕቶታትኩም ተሓቱ the first one is replay تايغبروت معالتخ زحلفكايو غزي كوفيلكا حسبو عيناي دين እግዚአብሔር አክቢረ عيناي خا ካብ እግዚአብሔር ሐሳብ ወጽ የለኹ እንታይ ይመስል ነሮ ዕለታይ ንእግዚአብሔር ዕድል ሂበዮ ደ
ናይ እግዚአብሔር ድምጽ ሰሚዕ ደ ንእግዚአብሔር ተአዚዘ ደ ኢልካ ሕሰብ ካልአይ ሪፔንት እንድሕር እግዚአብሔር ዕድል ዘይሃብካዮ እንድሕር ናይ መንገዲ እግዚአብሔር እንድሕር ተከተልካ እንታይ ይግበር ለእግዚአብሔር ንስሐ እተው ሳልሳይ ሪጆይስ እግዚአብሔር ዝሐገዘካ ንእግዚአብሔር ዝኽበርካዮ ነገር እንድሕር ኣለኻ እንታይ በሎ አመስግኖ ሎሚ በህይወት ስለዘዋዕልካኒ ሰላም ስለዝሃብካኒ ደቀይ ስለሓለኻ ዝበልዑን ሰትዮን ስለዝሃብካኒ የመስገነካ ኣብ መወዳእታ ራብዓይ ሪፕላን ንጽባሕ ከዓ ከመይ ከም ትነብር ንገሮ ጸጋበኒ እዚ ድኽመተይ ጽባሕ ከምዚ ኣፊትካ ክመላለስ ኩሉ ሻዕ ብመዓልታዊ 2-3 ሻዕ ገብሮ ነይሮም ንምንታይ እንድሒልኩምኒ ትዋና ነገር አንተይ ከም ዝበልከኹም እስኻትኩም ንእግዚአብሔር መፍላጥኩም ከይኮነስ እግዚአብሔር ንዓኻትኩም መፍላጥ እዩ ዳዊትም ታዝ ከመይ ዝብለኒ ሰርች ሚ ፈትነኝ ሞት ኣብ ልበይ ውሽጢ ዘሎስ ፍለጥ ሶ መጀመርታ ጽውዕትና አፊት አምላኽ ምዃን እዩ ወላ ብሉይ ኪዳን ዘምሃረና እንታይ እዩ አቀዲምና እንታይ ክንገብር እዩ ፊት አምላኽ እንደሌለ ጌታ ኢየሱስ ክርስቶስ ማቴዎስ 6:33 ክትሪኡ ከለኹም እንታይ ይብል ቅድም እንታይ ገበሩ መንግስት አምላኽን ጽድቁን ድለዩ እዚ ሁሉ ድማ ይውስኻልኩም ኣብዚ ዘሎ ሕቶ እንታይ ካብዚን ክልቲአን ሓንቲኡ ምረጹ ኣይኮነን ወይ መንግስት አምላኽ ወይ ከዓ እዚ ዘድልየኩም ነገር ከምኡ ተባሂልና ንፈልጥን ኢና እንታይ ተባሂላ ቅድም ፕራዮሪቲ እዩ ሶ ኣብ ህይወትና ዘሎ ነገር እንታይ እዩ እዚ ሁሉ ንገብሮ ነገር ኩሉ ሓደ ጌጋ ሓደ ጽቡቕ ማለት ኣይኮነን ስራሕ ምኻድ ምስ ደቅና መዋዓል ንነፍስና ወይ ከዓ ነዝለልና ሁሉ ምርካብ እዚ ሁሉ ዝግባእ ነገር እዩ ግን ካብኡ ዝቅድም ነገር ግን ኣሎ ቅድም ብዙሓት ኣይትፈልጡ እንትኾኑ እምበር ኣብቲ ኦርቶዶክስ ትራዲሽን ቅዳሴ ዝጅመር ሰዓት ክንደይ እዩ ኣብ ገለገለ ግዜ ሰዓት 5 ኣብ ገለገለ ሰዓት ጥቃ ገዛና ሓደ ቤተክርስትያን ስለዘሎ ሕጂ ኣጸብቀ ዝፈልጥ ሰዓት ክንደይ ከም ዝጅመር እንታይ ኢሎም ከም ዝጅምሩ ገለ እቲ ዋና ሓሳቦም እንታይ ኣቀዲሞም ቅድሚ ምቁራሶም ቅድሚ ምሕጻቦም ንመን ክደልዩ ፊት አምላኽ ክደልዩ ስኻትኩም ጴንጤ ቆሪስኩም ተሓጺብኩም ኩሉ ወዲኹም ይኹም ኣብ መወዳእታ ናብ ቤት አምላኽ ተኸዱ ብሉና እዚ ልክዕዲዮ ኣይኮነን እሱ ካልእ ነገር እዩ ግን ዋና ሓሳብ ግን ኣቀዲምና ኣብ ህይወትና ካብ ኩሉ ኣቀዲምና ንምንታይና ንመን ኢና ግዜ ንህቦ ዓቢ ነገር እዩ ሓደ ግዜ ሓደ ዲሲፕሊን ጀሚረ እንታይ ክትስእ ከለኹ ቴሌፎነይ ዝሪኦ ጸሎት ምስ ወደኹ ጥራሕ እዩ ዝብል ሓሳብ ጀሚረ ናይ ብሓቂ ህይወተይ ተለዊጡ ንምንታይ እንድሒልኩምኒ ናተይ አጀንዳ ናተይ ሓሳቤ ሙሉ መዓልቲ ክትሓስቦ እንድሕር ንጎ ተሲኹም እዚ ከፊትኩሞ ካልእ ሰብ እዩ አጀንዳ ዝህበኩም ናይ ካልእ ሰብ አጀንዳ ናይ ካልእ ሰብ ሓሳብ ኢኹም ትሕዙ እዚ ኣብዚ ቦታ ከምዚ ኮይኑ ኣብ ኣስመራ ከምዚ ኮይኑ ኣብ ኤርትራ ከምዚ ኮይኑ በቃ ሙሉ መዓልቲ እሱ ክትሓስቡ ኢኹም ትውዕሉ እግዚአብሔር ኣቀዲምኩም ኣይተሓስብዎም ኢኹም ሶት እንድሕር ህይወትኩም ክልወጥ እንድሕር ደልዩ ምጽላይኩም ጥራሕ ኣያክልን እዩ ኣቀዲምኩም ትገብሮ ኩነታት ጸሎት እንድሕር ኮይኑ እዩ ጥራሕ ኣብ ህይወትና ትነቀድሞ ነገር እዚ ዝግብኦ ነገር ክኾን ኣለዎ ሶ መጽሓፍ ቅዱስ እሱ ይዘምረና ذكرون نحرق إنكم جيديون كابتهم مسافنتي قويتا كابت العالم مسافنتي حادي ميديام مسهم زغزوهم جزيز نيرو دارك شعات عامت جزي أمومهم ناي بيتروس ناي جيديون هيوت بزح سلزخونة دحين أين بزحين أين خدونا حنت حسب طرح كوسد زابير انت إلوه زعيوك كتجمر عند حد اللي خا نهزبها كاب إد ميداميان كتوتس عند حد اللي خا تجمر له بوتا خنقركا أب جزاهم دلهم مسواتي مسوينا بعال انت يقبره أفرسه دحر انت إلوه أبوخ بتبوتا
تناي قدم مسوي انتي قبر له قبل علي ازي كوحي خا انتي قبر املاخ مسوي እግዚአብሔር ተخليله وبطعام زغرمني سيو دحريو زسرحو زغبرو ነገር ኩሉ ትሪዩኹም ግን እግዚአብሔር ከጀምሮ ሆሎ መጀመርታ ዘሃነጾ ነገር እንታይ እንጀልኩም እኔ ትመሰዊ ናይ አምላኽ ታይ እግዚአብሔር ዝብለና ዘሎ እግዚአብሔር እንታይ ዝብለና ዘሎ ብዙሕ ግዜ ቤተክርስቲያን ብዛዕባ ቤተክርስቲያን ንጽልይ ብዛዕባ ኤርትራ ንጽልይ ብዛዕባ ዓድና ንጽልይ ግን ሓደ ነገር ደይብልና እንታይ ኣብ ገዛና ዘሎ መሰውዒ ፈሪስሎ so ናይ ቤተክርስቲያን ተሐድሶ ክመጽ እንድሕር ደሊና ኣብ ነፍስ ወከፍ ሰብ ዘሎ ቤት ዘሎ መሰውዒ እግዚአብሔር ክሕደስ ይግባይ አቤት ተሐድሶ ክጅምር እንድሕልኩምኒ ፐርሰናሊ ኣብ ህይወት ኣብ ውልቀሰብ ህይወቲ كلاتنا بيننا نفيت أملاخ ندليو ندحر كوينو كنكب كلنا منفس أملاخ أماخلنا خوسين يقدني تايد عبي شكرنا أبغزانا دين فلتو أملاخينا أبيت كريستيان كنا ملخون متس أبغزانا دمسو زي سمعنا أملاخينا أب تشرش كن سمعو نفتن أبغزانا دين ملخو أملاخينا أبزي مزمران كوينا كنا منلخ نتسعر so تحدثوا أبين جمر ندحلكم مني أب كونفرنس يخونا تحدثوا أبين جمر ندحلكم مني والكسب أب جزء أفيت أملاك كمبركة ندحركي له then أبزخن مسخولو نا إجزابير حيلي أبزخونيو أما خلنا مسحاف كنس قومي زبلنا كتصلي خلها أبيتك أتو انتي جبر بتصوّت معه أبتي بسور زريكا أملاك انتي جبره بجهدو أنت خبركاي كبارخكاي بجهدو نقبلو بركات كله كابيز متصند حكمني بتسور زغبرنا يو نغري سيطان قاب هيوت انت ايز غبرو دلو حكمني تسور زبال هيوت كهلونا بيزي زبال قال هيبنالو سو نمتاي تصلي بيزي كم نمتاي افيت كويتاي تخونن بيزي مون دحرتي بسور زغبر نغر نحراتي فيو بجهدو زمتص ነገር ከም ዘይለ መጽሐፍ ቅዱስ ይነግረና እዩ ሶ እንታይ ላክብለኩም ተለኹ ጽውዒት አለና እንታይ ዓይነት ጽውዒነት ዕለታዊ አፊት አምላኽ ክንከውን ጽውዒት አለና ትዋና ሕቶ እንታይ እንዳገበርኩም ይሁን ካብ ኩሉ ላዕሊ አቀድምኩም ፊት አምላኽ እንድሕር ትደልዩ ኮይንኩም ካልእ ሁሉ ክሰምረልኩም እዩ አሜን ካልኣይ ጽውዒት ንቤት አምላኽ ከነገልግል ተጽውዒናና كلاتنا نزي بيت أملاك وين كان أمنتي كنقلقل تسوينا هنا تعبي شجر أقلقلوت نبلو نجر والسننا تسبب سلسة هنا بزحات بتفلالي من قد خنا قلقل كم النخيل أين فلتنينا أقلقلوت كبهال كله مصباح أبز دويل كمصباح حدا أقلقلوتي جن السب ترح جر أي خنا مزمران مخان أقلقلوتي السب ترح جن أي خنا عشر مخانة أقلقلوتي بزحاتنا حاسبو أقلقلوت كبهال كله أبزي أبيت كريستيان نقبرو عيوت راحي أقلقلوت كن كاوز حل في لي زامن انتايو مقلقال نحلكم مني مقلقال مالت زقودة لنقر وإنقا زادلي نقر كركب محقاس وي مقباري أقلقليو نحلكم مني نحادث سب انتاي نيرو مالتيو أقدمو دليت نيرو زادليو نجار نيرو نيد ذبحال نجار نيرو دليت زي بلو وين كا حتو زي بلو وين كاز ولا حد أبيهوتو قدلت زي بلو سب كتقلقلوا أي تقولونيكم so تعبي حتو انتايو أقلقلوت مالت دليت وين كا قدولو مملا نحر كوينو إجزابير كقلقلي كال يوت تعبي حتو لمنتاي እግዚአብሔር ዝጎድሎ ነገር የብሉ መጽሐፍ ቅዱስ ቆሞ ይዝብል ዝክሩ እንድሕር ኮይንኩም ኣብ ግብረ ሐዋርያት 17 ጳውሎስ ናአቴና መስመጸ አሪዮስፋገስ ወይ ማርሴል ዝባሃል ቦታ አለው ማርሴል አቡ ኸይዱ مستيوم عود الله فلاسفاتات كزرارب جميرو دحر انتي زبل مسويريو نزيته فلتا
نزي فلت أملاخ بزح سباقين تيام زبلو باولوس بقى تسبكو نجار مسوء تحيزوه سبيخو كم تريك جيروم يوم زحسبو قلنا دحرت التاريخ عم بيبكمو انتي مالتو زي فلت أملاخ so بخ 600 BC كلمة خريستوس 600 أب أتينس بتعامي عبي مكرا بسيحو حمام بيلق نزبال بتقرني أنتيو حمام بزح السبات بحمام مويتهم حجنت كوينهم تيوم أبو دل زنبرو سبات نفلتهم أمالخ تخلوا مسوعات قريبهم بعلاتينا بعل زيوس بعل كلاتهم أمالخ تزبهولو كله سويهم قلت حمام مفتاحياتي يتركبلون ده حرام موداتا أبيمندس بتبهال نبي سويهم كاب كريت انت أخنقبري لهم تاين أخنقبري لهم ده حرام تايلهم دين فلتو حدا أملاخ الله تايقر زكوت عنايو صنعو كنسوي يقبعنا مو من كم سخونة سلدين فلت أباقي عمسو مو سألكم سلدوهم تيوم أباقي أكيدهم زعرفوا له بوتا نايمن تعود كم دلورينا نمن كم زبدلنا يوخن فلتينا يلوم سري دمهم ده حارتين أباقي تي بيت تعود كله قديفن أب حدا بوتا أبتي أريوس فاقس زبهال بوتا أو كيدن دكيسن ده حارن تايلوم بقى دين فلتو أملاخ اللهم مالتي مسوعاتي يبزجيركم كل لما منو قبعيو تايلوم مسوعاتي جيرهم شعو تبليك دويلو حجي منيو زبهال نجار زفلتو نجار يلم باولوس زي مسرعي انتايلوم اتي دين تفلت كمو أملاخ من كم زخونه كنجركم مسو ناي سماين ناي مدرين مني أملاخيو إلو كزارب جميرو ده حرنتاي لوم قرم زبلكم نسو هيوتن تنفاسن كله نجرن نخلو حزبي إيو قال كم زشانكو تاي قبرني إدسبه أي قلقلوني أتي حجز نقرأكم دلهم سخاتكم كتاب العوا كتستيو ذي دلي قال نقرأ كتقبرون له ذي دلي نسب كله هيوت ذهب دلي نقر ذهب جن كمان منهم زي كبل أملاك سو نجزابير مقل قال كاليون حيلكم جزابير نيد تبهال يبلون دليت تبهال نقر يبلون سو نجزابير بكتة نجزابير مقل قال أي كالني حسابه نداويت انت يبلو اغزابير ولا تستمنس نحخاي نغرك كان يبل اغزابير بيرسونال زخونه نيد يبلون كا نحر حاسيكم موها اغزابير كا يقلقلي ويتا يسوس كريستوس كاب حدا غزي بزعبا ناي موداتا زمن كزارب كله حدا نغوس مسيوتيون اتعلن اباقعين نخلته كم تبقالن دحر انتي لون طمي انتي غيركم طمي نبركو أبلعكمني سبي نيركم سمي نيرة أستيخمني كيشة نيرة تقبلكمني حريك نيرة كديم كنومني حميم نيرة بس أحكمني تعاسير نيرة بس أحكمني تحرنت يميلهم معس إجزابير معس يتأميو يفلت أملاك معسو عريكو زفلت سنة تعبي حتو تعرف بيتاي سنتايلو اتي نغوس كا اتي كاباكم زنااسه حوي نعود تقبرو نجر كله نمن تقبرو يهم نعايك تقبروتو سو اغلغلوت اندحر نغزابير مغلقال مالت انتاي مالت يندحلكم اني نتوم مسانا دلو السبات ذيوم كله كنقبر كلنا نغزابير كم زغبرنا يقصر سب زي يقلقل نغزابير زغلقل اغلغلوت يله سو ابيوتن حج اغلغلوت يبلين كنبل كلنا كوير ايخونكون سباخي ايخونكون ندحر كوينو يردانا يو ነገር ግን خالوس ሰባት كحجز كصليلهم كدغفهم ايخلين نحلكم ني ግን እቲ ጽውዒት ከም ዘለኩም አይትፈልጡን ኢኹም سو ابزخدكم ቦታ ሁሉ بشم ክርስቶስ ንሰባት ከተገልግሉ ከለኹም ንእግዚአብሔር ተገልግሉ ለኹም نزي سرحكم أقلقلتكم كون قالي أنا سرحالو بيت مرتاتيو
حسابنا انتايو ابيت تمرت دلو قلعو بناي تمرت تطرح كيكونس بفلطه املاخم كعابيو اما إيست أفريقيا درجة إسران حمشتن شح زغونه بيت تمرتات نحجزينا أبي يوغندا درجة 14,000 ناتو وانا حسابنا انتايو أبيت تمرت دلو قلعوت علاتاوي نقوي تاقفلتوم انت تممهر تاقبر نعاتهم سي كم سرحو طرح كيكونا كم أقلقلوتم كريوم نمروم مجمرتا نمروم تبرتي teaching as a mission نبلوير حدا ممهر حدا وانجيلاي وينكا حدا باستر لبيت كريستيان زتصوعه أقلقال خمس خونه كله حدا ممهر كا نبيت تمرت زتصوعه أقلقالي so class كاتو كله سوني نجو نبي ذاتو نبى أقلقلوت ذاتو مخنياتو مجزابهر أبزخنا يو بوتا كله شو خنكون أبزخنا يو بوتا كله برهان خنكون تصوعنا نبي تكريستيان عبي شجرن تايو أما خلنا بزحنا قرن جبرينا خنوت سخولنا جن ولا حدا أقلقلوت زبها النجار أي مثلنا نيو أقلقلوت أي سولسن عربني لنا نحسب جن أبتم معلتاي نعللو بوتا جن أقلقلت مخنا ينفلتنينا بس حاف قدوس كم كريستيان كل تشع زخفلي لك حدا نتسرحو عيو نتقبرو عيو كله كابسبت دموسكم تخفلوا يخو بس حاف قدوس كأنت يبل تقبرو نجار كله بشم يسوس كريستوس كبرن حرقيركمو كاب جزابير كأخ تكفلوا يخو so أمان يخلو تصوعيت هلو تاي تصوعيت وند حيلكم مني أبصخركم مبوتا كله جزابير بأخذكم من قصتو كسفح تصوعكم so نزي تصوعيت انت ايو قبر ملسخم يتعبيهتو سالساين موداتان مس اجزابير كنحبر ابتي تلقو ناي ونجيل تلقو بحنساب كنسرح قاعد تصوعينا هنا تعبي شقرنا ابيت كريستيان انتو يمكن زارب سمعنا هنا تقول لي ناي ونجيل طرح زي تصوعيت دلو وين كا تبيت كريستيان دلو وانجيلان طرح ناي وانجيل تصوعيت كم دلوهم غيرنا انا حسب بحق قند حاسبكم ناي وانجيل تصوعيت دلو سب كل من يندعيكم ابز خوفيدو دلو سبي انا نزيوم اقلقلتي انتاي تصوعيتكم دحيلكم ني نتيوم وانجيل تصوعيت دلوهم سبات نو وانجيل بقع كونوا ما انت معتاكه ناتي تصوعيت ناي وانجيل ياخذ ناتي تصوعيت وانجيلان زخونو بنفس وكف زلو امنت خلوه بقال املاخ تمليهم بفلطات املاخ تمليهم كوصو خلو ابزخرو بوتا كله برهانن چون خونو مبقاي سو ناي وانجي تصوعيت منيو دلو الكومني حزب املاخ يدلو اقلقلتي انتي تصوعيتهم دحيلكم نت حزب املاخه نت ثوابو عيو منتي خسرح منتي زادليو كله حجز كقبر كصليو له كمرحو كبرتاتعو እግዚአብሔር ነፍስ ወከፍ ጸጋ ይበው ማለት ነው አብ ኤፌሶን ደሎ ሲድ ብለና ፈቅድ ቁጥሪ ኤፌሶን 4:7 እንታይብል بنفس وكف ጸጋ ንኹላትና ሂቡ ይብለና 10 ሓደ ኸ ንገሊዮም ሐዋርያ ገይሮም ነቢ ገይሮም ካባናስ ተፈለዩ ሰባት ነቲ አማኒ ዝበሃል ማህበረሰብ ከሃንጹን ክሕግዙን ካባና ሰባት ተጸውዖም ቅባት ሂቦም ሶ እንድሕር ሓቲትኩምኒ ናይ ወንጌል ጽውዒት ዘለዎ ሰብ መን እዩ እንድሕልኩምኒ አማኒ ይኹሉ እዩ ፓስተር ኤልያስ እንታይ ሰብ አፌ እንታይ ይሰርሕ ሲራክ እንታይ ይሰርሕ እንድሕልኩምኒ ነዚኦም ጽውዒት ዘለዎም ሰባት ኣብ ገዝኦም ኣብ ሓዳሮም ኣብ እቲ ዝነብሩሉ ቦታታት ኣብ ስርሖም መልእክተኛ ወንጌል ክኾኑ እግዚአብሔር ንዖም መድላ ሂቦም ኣሎ ሶ መጽሐፍ ቅዱስ እሱ ይብለና በመጀመርታና አምኖ ነገር እንታዩ ሚሽን ወይን ካናይ ሚሽን በዋንነት ናይ እግዚአብሔር ቤተክርስቲያን ዘለዋ ሚሽን ምንድነው ምንታዩ ምስ እግዚአብሔር ሓቢራ ክሰርሕ ተጸውዓላ እትሰርሕ ግን ትዕዮን አይመን እዩ ናይ እግዚአብሔር ባዕሉ መጽሐፍ ቅዱስ ከነግረና ከሎ ማዓሲቱ ወንጌል ጀሚሩ እንድሕልኩምኒ ኣብዛ ፍጥረት 3 እዩ ተጀሚሩ
እግዚአብሔርና አዳም አበይ ሎኻ ኢሉ ምድላይ ምስ ጀመረ ካብ ሰዓት ጀሚሩ ስጋ ክርስቶስ ዳግም ዝመለስ እግዚአብሔር በአና በኩል ለሰባት ይደልዩ አሜን ናይ እግዚአብሔር ዕዮ ናይ እግዚአብሔር ወንጌል ዝጀመረሉ ገና ኣብ ምዕራፍ 3 ዘፍጥረት እዩ ሕጁን ቤተክርስቲያን ታያታ ዓዲማ ደላ ምስኡ ክንደሊ ፓስተር አንቶይ 12 ሰባት አጣሚቅና ክብል ከሎ እዚ ልብ አምላክ ዝኹሉ ዝሃበና ፍልጠት ዝኹሉ ዝሃበና ግዜ ዝሃበና ገንዘብ ዝሃበና ንብረት ኩሉ ሓደ ነገር ክንገብረሉ ጥራሕ ሰባት ናብ ቤት አምላክ ክንዕድመሉ ጥራሕ እቲ ግዜና ኣብ ካለን ድሕራውዒናዮ እቲ ገንዘብና ኣብ ካለን ድሕራውዒናዮ እቲ ልብ አምላክ አይተረዳናን ማለት እዩ ስለዚ መጽሐፍ ቅዱስ እንታይ ይብል ኣብ ካላይ ቆሮንቶስ 5 ጀሚርኩም ከተነብቡ ከለኹም ግርም ይዝብለና እዚ ሁሉ ካበይ ይብል ካብቲ ባዕሉ በክርስቶስ እተዓረቀና አገልግሎት ዕርቅን ዝሃበና አምላክ እዩ በነፍስ ወከፍ አማኒ ዝባል ሰብ ኩሉ አገልግሎት ዕርቂ አለዎ መጽሐፍ ቅዱስ እንታይ ይብል ቃል ዕርቅኻ ኣብ ውሽጥና እንታይ ገይሩ ሂቡ ስለዚህ ንሕና ንልምነኩም አለና እንታይ እንዳበልና ተዓረቁ ኣብ ወንጌል በነፍስ ወከፍ ዘይሳተፍ ሰብ እቲ በህይወቱ ዘሎ ጽውዒት አይተረዳን ማለት እዩ ናተይ ተስፋ ኩሉ ሻዕ ጸሎትና እንታዩ እግዚአብሔር ካብ ማእኸልና ገለገለ ሰባት በኃይሉ መሊኡ ከልዕሎም እሞ ዓቢ ሪቫይቫል ክመጽእ ዝበሃል ጸሎት ነይሩ ንብዙሕ ዓመት ጸለናዮ ናተይ ጸሎት ግን እግዚአብሔር በነፍስ ወከፍ ኩሉ አማኒ يعطيكو كم ناي بعالم كله خبتنا أبز خدوا بوتا كله كبز حمنتي سحلف جزاء بحدا انترفيو نيره مو حدا نجر حاجتني انتهي لني نبيت كريستيان إرتراس بزح تصفى لوا تصفى خاء نعلم كله وانجيل حذاء كتكيديو مو انتهي مثل كايلن مو زي نعاي حقي نمنتهي كم إرتراس استبتنا هزبي يلن حدا جزاء بعال نيرو سو بيتسابنا كله تملي سو ما دي سامان يروم عار قلعت تصاوتو قرم دبلن اتفال عليه قوانقايم تزرارو حندك اب امريكا يمصيا دقا كلت قلعت علوا انجليش يوم تزرارو تحال حاونا عاد طليان يمصيو كلت قلعت علوا طليان يوم تزرارو كاب سويدن زمصون يروم ثلاثه سويدش يوم تزرارو كاب جرمن زمصت نيرا حجز كوفي لريهم زيهم كله سبات اغزابير يداليو يمدلو دقنا ابزخدو بوتا حجي وانجيل هيزوم خدو داغيروم مالو يعتقوم مالو نحنا نخفو زمسلنا اغزابير كن نصبق كتقاملو خمس خل كتحسبو يغباي امو كتحسبو كله اينا حزبيو كمزي دي خدو بوتا لن كوريا تخدو ترخبو جابان تخدو ترخبو مو نمنتاي اغزابير فاحب لنا انا كل شيء عايز حاسبو ناي يوسف تاريخي يوسف كشيت كله كمي خمدن تصرصره تفلطو يخم تاي مسيلو حواتو بوزلهم صليسي كاب عدو افناقلهم دي فلطو بوتا باريا غيرون كم تسددو ግን እግዚአብሔር ምሱ ነይሩ ጶጢፋራ ዳጋዛ ጶጢፋራ ካአቱ ኮሎ እግዚአብሔር ባረከው ካው ወፂው ክሰር ኮሎ እግዚአብሔር ሐሲብዎ ዳሕራ ሞዳታ ናይ ግብጽ እንታይ ኮይኑ ፕራይም ሚኒስተር ኮይኑ ካልኣይ ሰብ ኮይኑ ፈርዖን አሎ ኣብ ትሕቲኡ መን እዩ ዳሕር ንሕዋቱ ምስራዮም ብጣዕሚ በቃ ሚክስድ ፊሊንግስ ዝብልዋለ ሓደ ወገን ጸሊኦም አሎ ብጣዕሚ ኣብ ህይወቱ ዘብጽሖ ነገር አሎ بخالو وغنقا حواتيو كيدو بلوم اما خلقا يسيرو خايمصو موداتا غن تايلوم باخيو مسيون تايلو سخاتكم كتطفوني حسيبكم ميرو اغزابير غن اقدمو ليخوني كاب سدت نابتل اخو يلويطوا قدميون تاي حسب نيرو
أبز مدر تسديدي متسيدو نيرو تحسب نيرو أبتاش عم عالتيجن نو تسديدي خونن إجزابير أقدمه ليغني أما مزمور 9 من تابل إجزابير تهزبي كيت أفهم أنتي نيوسف أقدمه لأكو يبل يوسف was an apostle a sent one تخجبر بتمكرا جزء بتي شجر جزء نهزبوت راح يكوننكو نملأ علم كاموت كوز إجزابير يوسف أقدمه سديدو والله maybe أبز لكم من قدي كيدا لكم كحسبكم بتفلالي من قدي أبز بس يحكم عليكم سجى حجي كتحاسبوا كلكم كم رفيجي كنحركونكم تحاسبوا تجاجيكم إجزابير حسب الله آمين سويت كأ الله إجزابير ما علتزم سألوك زي الله شعو دكنا زربوك أنقا زلهم فلتت زلهم تمكرو حدينا زيبلنا جن ساتهم جن نعنات راه حزبنات راح كيكونس نعلم كله بركات كونو إجزابير يدال يوم الله أو حسب أملاك تأتو كلكم تمكرا مكرا يخونني تسألمات برهاني زخون إجزابير كونيتاتنا كيكونا زلوت لبنا يدلوت لبنا مستلوت كونيتاتنا خلوته إجزابير يبارككم